السلام عليكم البنات، نتمنى تكونوا بخير وعلى خير وبصحه جيده. اليوم غادي ندير لكم الدولمه نتاع الحوت وطلبتها مني مروه. اي فوالا مروه، جو تيان ما بروميس. بون نديرو هاد الطميجين على دو كوتي، ودرت لكم هادي هنايا باش نطيب اون ديريكت. فوالا هاني الحوت لقيتو، قعدت له الشوك كاع مسائلو. خاصنا الثوم، شويه روز، زعفران، ثوم بودر، حرور، بيرسيل، الزعتر، الهريسه والطماطيش، الحمص مشمخ، الزيت بطبيعه الحال دير مليحه، شويه تاع نص قارصه. هيا وهنايا هاوينا شويه بطاطا، شويه زروديه، ورقات تاع رند وحبيبه بصل وتكون صغيره. نبدا على بركه الله. بالاولى نمرس كما حنا نقولوا سنات الثوم. انا غادي ندير 3 باسكو الحوت 3 ولا ندير غير 2 باسكو وقيله كبار. قريت واش غادي يخرجوا لي، نزيد حبيبه صغيره باسكو انا نبغي الثوم، ولا الثوم على حسب الذوق. اللي تبغي بوكو داي المي دو لاي، si tu aimes pas trop, tu en mets pas. Alors comme je vous disais, j'essaie un peu de parler en français aussi. J'ai mis les sardines nettoyées, j'ai écrasé 3 ailles. Je mets un peu de thym, les filles. Voilà. Un peu de sel. Le sel, le thym, le poivre, le cumin aussi, je l'ai oublié. C'est selon le goût. Voilà, il est là. Il est là. Dire un peu de ail en poudre. غادي تقولي لي pourquoi درتي الثوم حبو الثوم؟ باسكو انا نبغي الثوم et c'est très très bon. شويه تاع حرور، c'est du poivre, un peu de persil parce que j'ai pas le persil frais. Voilà. Plus rose, je l'ai déjà lavé. Voilà, un petit bol de riz. Dans 500 grammes de sardines, on va dire. Quelques gouttes de citron. Za'afran. زوج زعفران. Voilà. Un peu de cumin. Et je prends juste un tout petit chouïa de hrissa. Voilà, comme tout fort. Je n'ai pas pris 1 kilo. Hein. Et après, je rajoute un œuf. Et après l'œuf, je vais diminuer le blanc. Ça veut dire pratiquement, je mets que le jaune d'œuf. البنات مروه خلي عينيك. Voilà. Là, j'ai mis tous les ingrédients. Et on va bien sûr mélanger à la main. Et ce qui est désagréable, c'est le za'afran. Mais c'est pas grave. Il faut bien écraser le hout. Ah, j'ai oublié un truc, les filles, mais c'est pas grave. Je vais le faire après.
un tout petit peu de farine. Avec une main, je vais faire l'affaire. Elle est où, la farine? Elle est où? Mais vraiment, à peu près une petite cuillère. Pas une grande, une toute petite cuillère. Et vous le laissez macérer, on va dire, pendant un bon petit quart d'heure, ou même pas, une dizaine de minutes. Voilà. Et maintenant, on va le mettre de côté. Je vais me laver les mains et je reviens. Je vais le mettre de côté. Allez, vraiment طيب لكم en direct. هكا باش ما تقولوليش شدتي وش ما درتيش وش. فوالا ندير شويه زيت. فريمون شويه. نقطع البصله. سمحوا لي إلا جاكم الفيديو طويل. J'essaye de vous donner tous les détails. هنا ما كان لا بروتوكولات لا والو، راني نقطع لكم نورمال، راني ندير في فطوري. اي فوالا سي في. بعد ثاني نكرازي 2 سنات تاع توم. وهاي ندير قطيره تاع محامي باش ما يحرقليش البصل. ندير ورق سيدنا موسى. et après les carottes. كاين اللي ما يديروش لي كاروت، انا جيم بيان هكا جوغي ان بلا كومبلي. Après, lui mettre les carottes, elle peut ne pas mettre de carottes. Voilà.
تاعنا. خلوا لي كاروت شويه يتكتكو باسكو هما ils sont un peu plus longs que les pommes de terre à cuire. انا نحوس على السربيته ما عرفتش شنو درتها هذه. نزيد نحل قبصه زعفران هنايا. شويه زعتر، شويه حرور، توجور الثوم، قايصه غير شويه نتاع هريسه، شويه. انا نبغي نشري هادو الصغار هادو باسكو بالخف يكملوا. طا با بزوان تضلي ديري فيه الزيت وديري فيه هادي وديري فيه هادي. والملح بيان سور. وغادي نبلع ونخليها تكتك واحد 5 minutes et je reviens vers vous les filles le temps نشويه لي كاروت يطيبوا ونزيد عليهم البطاطا. ابخي كي نزيد البطاطا غير تطبخ ندير المعقول الدولمه والحمص منه طايب نخليها لافين. سأعود بعد قليل فيه. فوالا البنات هاني وليت لكم. هاهي الزروديه شويه كيما نقولوا حنايا شربت الطياب. فوالا نزيدو عليها البطاطا. ونخلوها تكتك 5 minutes في هاد لاصوص باش تشرب هذاك الزعتر وديك لاصوص وتجيكم الماكله بنينه. عادكش من بعد كيما حنا نقولوا نمرق. فوالا البنات هاي البطاطا كيما شفتوها راهي طبخت شويه. شربت هذاك المرقه تاعها عاقده. اش غادي نديرو؟ راني غسلت هنايا الحمص مي ما نديرهش دروك، نديره مع هاني درت كاس. et je rajoute 2 verres d'eau, ça suffit largement. قد ما تغطى البطاطا. et là je vais laisser à peu près 5 minutes et je reviens vers vous باش نديرو الدولمه تاعنا ونديرو الحمص. اني رجعت لكم البنات. هاي البطاطا تقريبا راهي طابت نص طياب. فوالا ما كنتش دايره الطاجين نيشان نص طياب. نزيدو الحمص هاني ولا غسلته. وهذه ياكلنا نقول لكم. وهذه الدولمه اللي كانوا يديروها لنا بكري ماطنه، ماشي الدولمه دروك سوفيستيكي ديري الحوت يطيب وحده. هذا طاجين تاع بكري كبرنا به. فوالا. وهاني انا الدولمه تاني كورتها شوفوا ونحطها. لا غيان دو ماجيك.
وبالنا البنات غادي نخلوها ببخي اون فانتين دو مينوت كلشي يطيب مع بعض. اي نوريكم لا فين دو لا كويسون. وهذا طاجين سهل. يا دي ليغوم يا دو بواسون. سي ان روبا كومبلي. طا ميم با بيزوان ديري معاه شي با اون سالاد ولا اون انتري ولا هذا، سا سوفي لارجومون. كوكو لي في. فوالا الطاجين تاعنا طايب. ياك نطفي عليه ياك نوريكم. Et voilà, il suffit de rien pour faire un repas. حبات بطاطا حبات زرودية شوية حوت نتيا غديتي عائلتك. Je vais me redire en français. Ben, il suffit de rien pour faire un plat complet. 3 pommes de terre, 2 carottes, 500 grammes de sardines, un oignon, quelques gousses d'ail. Et voilà, tu as un repas complet. نتمنى هاد فوالا نوريكم ديجا افونتو. ها وينا شوفوا المرقه كي جات عاقده. ها وينا فوالا المرقه بقات غير شويه حساب ها وينا حساب التغماس وجا روعه. هوب سي ان ديليس. وهادو مواطنا بكري كانوا يطيبوه لنا وجداتنا. سي ان بلا تراديسيونيل معروف في الجزائر الدولمه تاع الحوت. نتمنى هاد لا فيديو عجبتكم. Et voilà Marwa, j'ai tenu ma promesse. J'espère que غادي ديريه غادي يعجبك. Et tu m'en diras des nouvelles. Ben gros bisous à tout le monde. Merci pour المتابعة. Et celui qui vient de s'intégrer à ma chaîne, ben qui s'abonne. Et si la vidéo elle lui a plu, il me fait un petit pouce. Gros bisous, جمعة مباركة والله يحفظكم والله يخليكم ليا.